ڳالهه ته ٻڌ وڏا، ٿورو زور صحيح نموني ڏي، جان ۾ سور آ، جان وڃي. وڏيرا زور ڏئي ڏئي ٿڪي پيو آ، توکي زور ڏيان وري توهارو ڀاء السلام اچي عليڪم انهي کي والده. زور. وعليڪم سلام وعليڪم سلام تا ڇا حال آ خوش ٿيا زور ڇا هي زور پيو ڏيارين؟ يار هي دانهون پيو ڪري دانهون پيو ڪري چئي ٿو ته مان توکي ٿو ڏيان ته ڀاء کي تون زور تون به ڏيارين ٿو ڇا ڀاء؟ اچا ٻيو تيار هو نه؟ تيار تيار صفا زور مستين ۾ تون ٻڌاء خوش صفا تيار زور هين. صفا منهنجو ٻار اچي نٿو ملي اچانس ڳوٺ. ٻيو بس ادا طبيعت ڇا ٺيڪ آ ڪيان نه؟ هاڻي ويٺو آهيان ٻني تي اهو ڇورا به ڪم ڪونه ٿا ڪن هي ٻاهر ڀاڳو ويندا ته. فقير پيو اچي ولي داد خان. ڀلي اچي اچي اچي. ها استاد ولي داد خان ڪو خرچ پاڻي ڪرايو. بابا هن خدا ٻني جن ٻني ڪڍندوئي ڪر. فقير. ڪجهه اسان ته ڪو مار خرچ زور پاڻي پيا ڏياريون. ڪرايو. فقير کي نه چئو فقير کي نه چئو فقير بابا. ها اٿئي ته سائين ٻاڏي ٻڌايو ڀلا. بابا هيل ٻني ٻني ڪانه لٿي آ تون اچ جا ونڊ منڊ تنهنجو ڪڍنداسين مڻ استاد کن ان جو ڪڻڪ ڏينداسين. وڻڪ لهي وئي سڀ ڪجهه ڪم ٿي ويا ديرا کڄي ويا پوء به فقيرن جي. هي ڪيڏو آفت لڳو پيو آ پوء به پني پيو. ها هڪڙي ڳالهه ٿي آهي ڪيڏا وڏا ڇاپر اٿئي ڪيڏا وڏا وار اٿئي ته پوء به اٽو پني ٿو. پوء به پنندو وتي توکان پوء اسان جو هي به چڱو آ هي ڪم ته پيو ڪري. مزوري پيو ڪري نه سائين هن توهان وارو ڪم مون کي ڪري. نوڪر ڪري بيهاري ڇڏيو ڀلا روزي ته ها ڏيندؤ اسان نه. وٽ نوڪر اڳي ئي گهٽ روزي آهن. ڪٿان ڏيون اسان پاڻ هتي بيزار ٿيو ويٺا آهيون. ڪجهه ته ڀلا ڏيو غريب کي. رئيس کان وٺ. ها بابا سائين استاد. بابا سائين ڳالهه اها آهي ته تون فقير هين گهر جو هين ۽ شهر جو هين تنهنجي توکي اسين ڏيندا آهيون هر وقت هن جي ڪري تون انهي چوڻ کان اڳ ئي تون ڇا توڏي نياپو ڪيون ها تون اچي ها توکي ان ڏيون ها ڦٽيون ڏيون ها ڇا سائين رمڻ زور ڏي هل ڪلهي کي ٿورو ڏي. مجري ڪجهه ڀلا ونڊ ڪرايو ڪجهه. فقير حيثيت ۾ رهه ڪٿي نه گولي ماري ادا پرون نه ڪري نه ڇڏي ٿينو. نه ها ادا الله نه جي تڪڙ راهه ۾ ناهي. آيو آ الله جي راهه ۾ ماريندو الله جي الله راهه ۾ ڏسي تون ٿو. وري بابا بس بس توکي خير ملندو پر هيل ٻني ٻني ڪونه لٿو آ ڏسين ٿو ٻوڏ لڳو پيو آ 2010 جو ٽائيم آ ادا وڏا ٿورا ادا ڪم ٽاري ڏيندا. ٿي تان. ابا گولي فقير ماري تون ماري وڃ ڇڏيندوسان. پوء تون ٻئي چڪر نه اچجان ٻني سائين ٻني نه وٺ. مون کي ڪجهه ونڊ ڪرايو غريب کي مانجا ادا غريب ائين ٻچا ڪونه بک مري مڙندو. ويا آهن. آئون چوان ٿو هن کي ڏيان گولي نه ادا پرون ٿينياري. نه ادا فقير کي ماريندين ڇا فقير. ادا ڇا پيو ڳالهائي فقير. ڇڏينس غريب پيار مان اٿاري ڇڏيونس. اٿارينس اٿارينس منهنجي ابا هٿ ۾ فقير تون ويچاري. وڃ پوء ٻئي چڪر توکي نه ڏينداسين. سائين نه ڪجهه ڪرايو ونڊ منهنجا گهر ٻچا بک مري ويا مان ڏيو توهان جي ڀلا ساٿ ڏسو ڪو هجي ته ها ڪجهه ڏسو. ڏيو ڀلا ڇوڪرا تون ها چڱي ڪجهه طرح ڪو زور ونڊ ڏئي ڪري. وٺ بابا زور ڏئي وٺ زور ئي زور ڪونه ته ٿا ڪجهه ته ڏيان ونڊ ٿو ڪرايو. وڏيرا. زور ڏي ادا کي. ها ڪجهه ته ونڊ يار ڪرايو هي سائين. کائين هي ٿو. به هاڻي کائي کائي ٿلهو متارو ٿي ويو آ ڪم وڃي ته ڪونه ٿو رڳو زور تي رڳو ڪم اٿس فقير سائين هي وٺ سئو رپيا هاڻي وڃ وري توکي نه ڏسان ادا وڏو سئو ادا ۾ ڇا ڏين. ٿيندو سئو پنهنجو وٺ رک ڪو ڪجهه ونڊ ادا ڪراء هيڏي ائين نه فصل ويندو لٿئي. لٺ کڻي آ ڇورا ڪمداري آ. ڇڏيو بابا ڇڏيو لٺ لٺ کڻي جهيڙو اچ. چڱو ناهي بابا تون لٺ زور کڻي ڏي ڇڏ اچ. ڇڏ ڇڏ بابا ڇڏ ٿو نه ٿو ڇڏ ڇا ڏيون ادا تون وڃ وڃ نه ونڊ سائين نه تي سئو موڪلينداسين ۾ نه ونڊ کپي ڪجهه به سئو ونڊ ۾ تي ڪجهه. موڪلينداسين بابا تولاء موڪلينداسين هل چڪر تون وڃ پوء نڪر موڪلينداسين اٿ اکين جي اڳ نه وڃان ٿو ڇڏ وڃان بابا ٿو توهان فقير جي کي مرضي. ماريندي ڇا. فقير کي اها بيهه. حالت آ ڇا بيستي پيا ڪن. ادا ڏسين ٿو بابا ڏسين ٿو نه فقيرن جا ڪم ادا به ڏسين ڳالهه تي ڪاوڙجي ويو هليو هاڻي فقيرن کي ڪيون ڇا.